برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی حاضہ ساعت وفی کل سا من سات لیل و نہار ولیجوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلوں و اینا حتی تسکنہو ارزقات و ان و تمتہو فیہا طویلا، اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجا آل محمد، صلوات پڑھو آل محمد دی پاک ذات، ڈھیر سارا مجمع ہے بلند آواز نال صلوات پڑھو آل محمد دی پاک ذات، سردار صاحب پڑھنا کتنا ہے؟ بسم اللہ جی پڑھنا کتنا ہے؟ جتنا تمہارا دل کرے سرکار، اے فکر ہے پڑھو بسم اللہ، بات ہو بہترین، ہاں قبلہ کربلائی صاحب اے ایک سیٹ کرو چاہنا ہے سٹینڈ کو، کیا جی میں پڑھنا ٹیڈی پر بس ٹھیک، صلوات پر محمد و آل محمد، مبارک خان صاحب انہاں دی سیو محنت سرکار اپنی بارگاہ دے وچ قبول فرماویں، بسم اللہ، میں اتنا پڑھنا ہے جتنا تساں میرے کو پڑھواونا ہے، اون قلم دی لکھی ہوئی صفدر نجفی صاحب شاید سناونا چاہاں، جیڑا قلم مولی دے ہاتھ کولو نہیں آیا جبریل دے پار نال مست ہی گیا، میرا آج دل آدھا ہے میں او شاید تھوارے سامنے پیش کراں کہ جڑا میرا چونواں کلام ہے، موسم والے پاسے اگر تھوڑا دھیان ہو سی یا بندے آندے ویندے راہ ویسن تو توجہ تھواری ہک پاسے اگر نہ ہو سی تو میں ممبر چھوڑ دے سا، میرا ایک اپنا مزاج ہے، میرا اپنا ایک طریقہ کار ہے، امام حسین علیہ السلام کیونکہ جشن اس ہستی نال منصوب ہے، میں تھوڑا کو امام حسین علیہ السلام دی شان دے وچ دو سلام سناونا چاہنا، اس تو بعد اجازت، اچھا جیڑی جات جا مل دی ہے تو سب باہے بنجو بعد نظمی منا پھیلاؤ، اچھا بسم اللہ، خاص خاص خسارہ حسین نہیں کیتا، میں جشن شروع کر دیتا ہے ہن تھواری سارے احباب دی توجہ میرے آلے پاسے راہ، کلام او سنوائیں دا پیاں جیڑا کتھا ہی نہیں سنوایا، لیکن کلام دی قدر تسا کرنی ہے، خاص خسارہ حسین نہیں کیتا، اپنا وطن دا سمجھ کے بے نیازی نہ کرائے، پوری رات جشن راونا ہے بڑے بڑے لوگاں پڑھنا ہے لیکن جشن شروع ہی تھوں تھی دا پیا ہی وے، خاص خسارہ حسین نہیں کیتا، حاج کتارا حسین نہیں کیتا، حاج کتارا حسین نہیں کیتا، اوے جیڑھا رل آئے رلا دیتا اس اوکوں کوئی نتارا حسین نہیں کیتا، بسم اللہ شاباش، بھلا تھی بھیجا بھلا تھی بھیجا، سارے آباب عبادتی شامل تھی تو میں مصر پڑھتا مختار شاہ جی، بار بھائی سائیں بسم اللہ، سائیں بسم اللہ، تسا زندہ بھا ناصر بھائی، جیڑھا رل آئے
جیڑھا رل آئے جیڑھی جھاد آئی جیڑھے قبیلے دا ہائی جیڑھی قوم نال تعلق رکھدا ہائی حسین نہیں ڈٹھا جیڑھا رل آئے رلا دیتا اس اوکوں کوئی نتارا حسین نہیں کیتا یار چراغ بلدے پہ ہیں سب در نجفی صاحب چراغ بجھ گئے ادھارا تھا تھیے چراغ بجھن ادھارا تھی گیا ہے تہوں تو آدھا پیا گھر دا دیوا بجھا کے بیٹھا ہے پر ادھارا حسین نہیں کیتا حسین نہیں کیتا حج کتارا حسین نہیں کیتا جیڑھا رل آئے رلا دیتا اس اوکوں کوئی نتارا حسین نہیں کیتا اوے گھر دا دیوا بجھا کے بیٹھا ہے پر اندھارا شاید موسم خراب ہے تھوڑی طبیعت بیدار تھے یہاں بیٹھیا ہیں گھر دا دیوا بجھا کے بیٹھا ہے پر اندھارا حسین نہیں کیتا پر اندھارا حسین نہیں کیتا جیڑی جھات جھا مل دی میں جار باہے بنیوں مہربانی کرو اتنا بڑا ذکر میں کھڑا کریں دا ہاں تو سب بد نظمی کریں دے پاہی بے جا اٹھی آؤ تو سارے ہی پاسے لگے آؤ ٹھیک ہے سہیں صفدر نجوی صاحب انہاں فرمائندے پہن کہ ہر کنی جری زمین تے ڈھان دیئے نا 15,000 دفعہ لانت کر کے علی دے دشمن تے ڈھان دیئے زمین بسم اللہ سکوں کوئی نتارا حسین نہیں کیتا گھر دا دیوا بجھا کے بیٹھا ہے گھر دا دیوا بجھا کے بیٹھا ہے پر اندھارا حسین نہیں کیتا شیر پر دا پیم مختار شاہ صاحب جے گزر دی گزار دے وے ہا جے گزر دی گزار دے وے ہا گزارا حسین نہیں کیتا دوسرا جشن جو بیٹھے ہی کو نہیں گئے جا
ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ ਦੇਵੇ ਹਾਂ, ਪਰ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਪਰ ਗੁਜ਼ਾਰਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਧਿਆਨ ਮੈਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਹੈ ਯਾਰ, ਪਰ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਕਿਉਂ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ? ਇੱਕ ਕਿਨਾਰੇ ਦੇ ਨਾਲ ਵਾਦਾ ਹਾ, ਖਾਨ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਇੱਕ ਕਿਨਾਰੇ ਦੇ ਨਾਲ ਵਾਦਾ ਹਾ, ਤਹੂੰ ਕਿਨਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਇੱਕ ਕਿਨਾਰੇ ਦੇ ਨਾਲ ਵਾਦਾ ਹਾ ਤੈਮੂਰ ਬੇਟਾ, ਤਹੂੰ ਕਿਨਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਹੁਸੈਨ ਕਿਉਂ ਕਿਨਾਰਾ ਨਹੀਂ ਕੀਤਾ? ਇੱਕ ਪਿਆਰੇ ਦੇ ਘਰ ਕੋ ਖਤਰਾ ਹਾ, ਘਰ ਕੋ ਪਿਆਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਇੱਕ ਪਿਆਰੇ ਦੇ ਘਰ ਕੋ ਖਤਰਾ ਹਾ, ਸੁਣ ਜਵਾਬ ਦੇ ਗਿਆ। ਓਹੋ ਅੱਛਾ, ਹੁਣ ਇਹ ਦੱਸੋ, ਬਾਹਰ ਹੈ ਬਾਰਿਸ਼, ਆਏ ਵੀ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਬੈਠੇ ਵੇ, ਰਾਕਟ ਵਾਂਗੂ ਵਿੱਚੋਂ ਰਾਹ ਕੋਨੀ, ਵੈਸੋ ਕਿੰਤੇ ਹੈ ਸਹੀ? ਮੈਂ ਇਹ ਤਾਂ ਦੱਸੋ, ਇਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਖੜੋਤੇ ਹੀ ਨੇ, ਇਹ ਕਿਆ ਚਾਹੁੰਦੇ ਹੀ ਨਾਸਿਰ ਆਖਿਰ, ਹੈ ਸਹੀ? ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ, ਅਗਰ ਇੱਥਾਂ ਤੁਹਾਨੂੰ ਹੁਣ ਪਾਣੀ ਚੋਂ ਤੰਗ ਕਰੇ ਦੇ ਵਾ, ਹੁਣ ਕੀ ਕਰੂੰ? ਤੁਹਾਨੂੰ ਬਾਹਰ ਤੁਹਾਨੂੰ ਕੱਢ ਛੋੜਾਂ, ਹੈ ਸਹੀ? ਜੇ ਗੁਜ਼ਰਦੀ ਗੁਜ਼ਾਰ ਦੇਵੇ ਹਾਂ, ਪਰ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਜੇ ਗੁਜ਼ਰਦੀ, ਅੱਜ ਪੀਰ ਤਹਿਰ ਸ਼ਾਹ ਸਾਰਾ ਨਿਜ਼ਾਮ ਖਰਾਬ ਅੱਜ ਰਹਿਣਾ, ਮੈਰੀ ਲਿੰਗੂ ਠੀਕ ਹੀ ਆਈ, ਹੈ ਸਹੀ? ਹੈ ਸਹੀ? ਹੇ ਪਿਆਰੇ ਦੇ ਘਰ ਕੋ ਖਤਰਾ ਹਾ, ਘਰ ਕੋ ਪਿਆਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਜੇ ਗੁਜ਼ਰਦੀ ਗੁਜ਼ਾਰ ਦੇਵੇ ਹਾ, ਪਰ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਹੁਸੈਨ ਕਿਉਂ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ ਕੀਤਾ? ਇੱਕ ਪਿਆਰੇ ਦੇ ਘਰ ਕੋ ਖਤਰਾ ਹਾ, ਇੱਕ ਪਿਆਰੇ ਦੇ ਘਰ ਕੋ ਖਤਰਾ ਹਾ, ਘਰ ਕੋ ਪਿਆਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਸਫਦਰ ਨਜ਼ਫੀ ਸਾਹਿਬ, ਇਹ ਸੁਚੇਂਦੇ ਰਾਸਨ ਜੋ ਮੈਂ ਕਿਆ ਪੜ ਗਿਆ, ਹੱਕ ਦੀ ਖਾਤਰ ਘਰੋਂ ਨਿਕਲਣਾ ਹਾ, ਇਸਤਖਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਇਸਤਖਾਰਾ ਹੁਸੈਨ, ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ। ਨਾਸਰ ਖਿਆਲੀ ਸਾਹਿਬਾਨ ਪੂਰੀ ਨਜ਼ਮ ਵਿੱਚ ਹੋਈ ਹੈ ਸ਼ੇਰ, ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਆਏ, ਹੱਕ ਦੀ ਖਾਤਰ ਘਰੋਂ ਨਿਕਲਣਾ ਹਾ, ਇਸਤਖਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਸ਼ੇਰ ਸੁਣਵਾਵਾਂ, ਓਏ ਦੀਨ ਦਰ ਦਰ ਤੇ ਠੋਕਰਾਂ ਖਾਵੇ, ਇਹ ਗਵਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਹੱਕ ਦੀ ਖਾਤਰ ਘਰੋਂ ਨਿਕਲਣਾ ਹਾ, ਇਸਤਖਾਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਮੈਂ ਤਾਂ ਮੋਤੀ ਨੂੰ ਲੈਂਦਾ ਖੜੋਤਾ ਯਾਰ, ਹੱਕ ਦੀ ਖਾਤਰ ਘਰੋਂ
نکلنا ہا استخارا حسین نہیں کیتا دین در در تے ٹھوکرا کھاوے ایک بارا حسین نہیں کیتا جوش ملی عبادی صاحب فرمائے یا بار الہ نوحا سناتا پھرتا تا حشر یوں ہی عشق بہاتا پھرتا امداد نہ کرتے جو ترس کھا کے حسین اسلام تیرا ٹھوکریں کھاتا پھرتا سائیں بسم اللہ امداد نہ کرتے جو ترس کھا کے حسین امداد نہ کرتے جو ترس کھا کے حسین اسلام تیرا ٹھوکریں کھاتا پھرتا حق دی خاطر گھروں نکلنا ہا استخارا حسین نہیں کیتا دین در در تے ٹھوکرا کھاوے دین در در تے ٹھوکرا کھاوے ایک گوارا حسین نہیں کیتا اچھا چلو فیل بدیک شیر تھی گے پانی پیران دے بچ پیا راندھا پر اشارہ حسین نہیں کیتا اے ممبر تے شیر میں کیتا ہے حیدری صحیح بسم اللہ پانی پیران دے بچ پیا راندھا آران تھا شفقت خان صاحب پر اشارہ حسین نہیں کیتا او سن کی بلاو ساری عوام سے تواری آلے پاسے دے دیئے لنگ ہو تو بیعتی ہو کی تھا جی بسم اللہ پر گزارا حسین نہیں کیتا بس کرن ہیک شیر نہیں ہوتا سردار میں پڑھ سا تو ترہ چار شیر پڑھ اگر بارت ختم ہے تو میں چھوڑ دیں دین در در تے ٹھوکرا کھاوے ایک گوارا حسین نہیں کیتا پانی پیران دے بچ پی آران تھا پر اشارہ حسین اشارہ حسین ہکو دیکھن دے شوق بھی صفدر حسین دی نظر جو ہکو ہے ہکو دیکھن دے شوق بھی صفدر کوئی نظارہ حسین نہیں کیتا ہون عقیدے دی ہک روپائی سن گینو تو اس تو بات اجازت محول کو نہیں بابا اگر محول دستار پر نہ تھی تو میں جشن آج پڑھا میرا دل ہائی سردار تو تا چھپ کر یار تو تا چھپ کر کیا کروں ہیں سردار رام کا کیڑی سے اچھا ٹھیک میں پڑھ دا ہکو انکار تھے ہکو انکار تھے کیا دا کیا تھی گئے تھوڑے حکم دے پڑھتا بیاں ہکو انکار تھے کیا دا کیا تھی گئے فاصلہ مٹ گئے فیصلہ تھی گئے کیڑا فیصلہ تھی گئے اوہ لا الہ ہوئے ہاں نہ خدا ہوئے ہاں اے تبئی گال ہے بچ بچا دیئے ہائے ہائے بسم اللہ لا الہ ہوئے ہاں نہ خدا ہوئے ہاں اے تبئی گال ہے بچ بچا دیئے اوہ مجھے دیوے اگو بھی اللہ نہیں سگا اے خدا تے
تیرے سورج کو کیا دی گیا ہے؟ پچھے دیوے اگو بھی یلا نہیں سکا، اے خدا تیرے سورج کو کیا تھی گیا ہے؟ جدہ حق دے اتے حرف آمن لگے، اگو شبیر پچھو خدا تھی گیا ہے. با آواز بلند